عليكس إني ليلي كي نجرة نتجراي كت كيدي يا إلو تكت قريص لا ليلي كن أي فلتتن هندوف تاو تناجروا كديخة تكت قريص الكي بك أيلو كن سابو زحدة سيبلان لمن تأيو بيني زدن زلو حبيرنا زين خيدي لا بزحدة سيبلان سلام سلام كميل لهم ناي زايد حوشوي تاتا تلتي أنا سلام الله كبير المسكن سلام كتكون الليلة بعلتي ملء تسفاية لوزو شانالي بيتسب ليخونكم بيتسب كونوا سبسكرايب ناقوركم اللايك شير ناقوركم تو مالتي بيتسب لخونكم كعا شيرنا لايك مبرتتعكم أي فليني مالتيو بأركسي نما عنتي زي ما تزال لخو خاع بزعوا نال عليكس مالتيو عليكس إن ليلي لداكي صوت تحيومو مالتيو إن بتاع مدرسة بالبونت أنا كشع حزسي إن يحمي منيرة لم تعيوم كنت شاب هذه إنسو مسأتهم أروح تورحي ملو ساتم تتعاليهم بك أنا عتم كعرق نعتمكم زي نابلسي زخنا نجار زي جور البالم تعيو تحخونهم صوت طالو خنا نجار ليه هو يبلي حميهم نيرة بعلي مالتين اللي عليكس جين صوت بتعمل تسيل بونت هو مو مالتيو بتعمل يسكبو داكي مالتيو يجوبو أنفرغاني صوت تانعو مهابو يجوبو أيو كلنا تخططلون نعلنا نرنا أنا زخنا نجار زي هو تعيهم خوينهم نعلنا نرنا مالتيو إن بتعمل أبوغركم صوت تاوها وهم كع بتعمل دسبحالي دينجلا ماريم بتعمي صوت تتصبق صوت تعمرتكم هم هيكم وذلهم مالتيو إن ناي خلق كع مالتيو خلق حزي ما تزلخ خع عليك السي إن اللي نتجرايك سداد اليوم مالتيو إن سون بزح دسيبلان مخنياتو تاي كويني بيني سخيد ونعمل إلى مالتيو بيني سيلة من تعيز سدن نزل منعمل إلى حاسبة لكن كمزو عليك زول لكن بزبو يحاسب لا مهنياتو خي تدكن بزح نجار سراح قالت تحت 5 كي تدكن بليو نب ولد دار سدال مالتيو إن للي كوريا أنا مخري كن خمزو خلقي مسلوع نع لحشة يجين مريض ومخنياته نفس السكين كا مسولة دخات صنح زخون النجارات دخ مكة خلو بقى ولد دخا زحق زخ نجارات كام ويحاسيون بر كا أخف اللسون عيدلن يعني سفوتي يكونن مالتي جين سرح سلا التزعق عنيو مسك القاسي يخيدس أي مسلني بزح سرح سلا زلني منعمن يزول زلا إن وأنه فقري زحبي زحل يحل يمسي فقرم إن عند اللي مخنياتو اللي تجري كده عليكس كحدثة وخينو لم تأيو البينا سديدوا لم تأيو 5 كيلو منامن كل خير نديسة كين نساتم لسرح يوم زدليو هنياتو نسو سرح سلسخونا ينبر كاب أخف اللغة بزح دس عيولن مالتيو كوخا مرحا منامن انحر لزاقايي لو خينم لازم يو عد خيدا ختصنح انتهي تايك زاد اللي كل نجارات لا تمخرت مسولد تتصنح كاو أفتو مرعاو كقرب كل خا عليكس كا لازم يوز خير مالتيو الناس هذي لمن تاي بينا سدوا لمن تاي سال حاسب أيام بر سون نعنا إلى مساعدة يتفق النيرو كين تسرح كل تيوخا خيرك أو حبير خاص تاي مايو إن لي لحظة تقرايا نافانا يا أيوم مالتيو مرعون كعسلنا عربا تذلو
ኣብ ዓዲ ምስ ወለዲ ትጸንሕ ምስቱ ነፍሰ ፁር ምዃና ስራሕ ምናምን ከይበራታታ ኢሉ ሓሊላ እዩ ማለት እዩ። እና ሊሊ ከዓ ቀብጠርጠር ለመደት ምስ ፍቅረኛ ከመይ ኢሎም እዮም በይኖም ተፈላለዮም ክሕልፍዎ እዚ ግዜ ማለት እዩ። ምክንያቱ መስቀል ኳስ ክኸይደ ይመስለንን አለዩ እና ዋናው ፍቅሪ እንድሕር ሃልዩ ኣብዛ ሃለኻ ሃለይኻ ምንም ኣይኮነን ስራሕ እዩ እቲ ዝዓበየ ማለት እየ። ካልኣይ እውን ሊሊ ምስቱ ነፍሰ ፁር ምዃና ከቢዳት ነገራት ክትሕዝ ምናምን ክትሰርሕ ገለታት ስለ ዘይደለየ እዩ ማለት እዩ ኣሌክስ። እና ጽቡቅ እዩ ጽቡቅ ጌርካ ማለት እዩ ጽቡቅ ጌርካ ከምዚ ሓሳብ ጽቡቅ ጌርካ ፍቅርኩም ደሞ በዝሕ ትረፍ ይወለልኩም ማለት እዩ። ልክንደይ ሕብረተሰብ እናምሃርኩም ኢኹም እና ናፋናይ እዩ ሳንጣ ሒዙ ኣሕዚናትኒ በእውነት ኣሕዚናት ንሰውን ካብኣ ተፈልዩ ክንደይናይ ሰውን ካብኡ ተፈልያ ክንደይናይ እናፍቕ ዘለን ድዩ ግን ጥንክርና በልኻ ማለት እዩ። ካብኡ ከዓ በቃ ልደቂ ዝሃብዎ ስጦታሲ ብጣዕሚ ደስ ዝብል በእውነት ኣተሓሳስቦም ሲ ብጣዕሚ ደስ ዝብል ብጣዕሚ ካልኣይ ሳልሳይ ረብዓይ ከዓ ማለት እዩ እንታይ ዲና ባለ ሰሚዐዮ ዓበይቲ ወለድሲ ብዓዊ ናይ መጀመርያ ወዶም እዩ ዝፅዋዕ ጓል ተኮይና እውን ወዲ ተኮይኑ እውን ብናይ ቀዳማይ ዝተወለደ በኩሪ እዩ ዝፅዋዕ ኢሉስ ደግና ሌሊ ግን ኣይኮነን ኢሎምኒ ኢሉ ማለተይ ወለድና ከምቲ ኣነ ትክክል እያ ኣሌክስ ማለተይ ወለድና ብበኩሪ ጓሎም ወይ ከዓ ብበኩሪ ወዶም እዮም ዝፅውዑ ናይ መጀመርያ ዝተወለደ መጨረሻ ኣይኮነን ናይ መጀመርያ ዝተወለደ ቀዳማይ ለወለዲ ብሽም ወዶም ብበኩሪ ወዶም እዩ ዝፅዋዕ ማለት እዩ። ኣሌክስ ኣይተጋገየ ክብል ደልየ ዘረባ ከዓ ዘባባ ይብለን ኣለዎትም ህዝቢ ብዙሕ ሲ ዘረባ ዘባባ ይብለን ኣሎ እና ኣሌክስ ሓቂ ኣለኻ ማለት እዩ። ዓበይቲ ወለድና ብበኩሪ ወዶም ወይ ከዓ ብበኩሪ ጓሎም እዮም ዝፅውዑ ጎበዝ ዘለኻ ቃፅለሉ ማለት እዩ። ደጊሲ ክጋገ እዩ ኢለሲ ኣይሓሰብክን ነይረ ግን ኣይፈለጡን ገለ ክትብል ከለኻ ሊሊ እውን ከምኡ በኩሪ ድያ ዘይኮነት ኮይና ብኣላይ ፀውዑ ወለዳ ወይ ከዓ ወለዳ ንኣሽተን ስለዝኾኑ ብዙሕ ስለለየ ዝተባዕለት እየ እምበር ብበኩሪ ወድኻ ወይ ከዓ ብበኩሪ ጓልካ ኢሉ ዝፅዋዕ ዓበይቲ ወለድና ብኡ እዮም ዝፅውዑ ማለት እዩ። እና በቃ ኣብዚ ወዲእ ኣለኹ መርዓኹም ብሃረርታ ኢና ንፅበየኩም ኣለና በቃ መርዓኹም ናይ ካትኩም ክንርኢ ማለት እዩ። ከመይ ዓይነት ገይሮም ከሕልፍዎ ይኾኑ በቃ ኣብ ትግራይ ከይደምስ ከመይ ገይሮም እዮም መርዖም ክሕልፍዎ በቃ እስቲ ኢልናስ ንፅበየኩም ኣለና ብሃረርታ ማለት እዩ። ልደጊ እውን ብጣዕሚ ኢና ነመስግኖ ኣብዚ ዘብፅሐኩም እሲ እዩ ኣብ ሓጎስኩም ኣብ ኩሉ ነገር ሲ ደጊ ኣብ ጎንኩም ኮይኑ እዩ ጠጠው ኢሉ ነይሩ ሻዕ ዝሓዚ ማለት እዩ። ልደጊ ከየመስገና እውን ኣይንሓልፍን እና በቃ ርሑስ መርዓ ይግበረልኩም ኩለኩም ይፈቲ ኣብዚ ወዲእ ኣለኹ ማለት እዩ ኣነ
ናብዛ ቻናሌ ቤተሰብ ላይ ኮንኩም ከዓ ቤተሰብ ኮኑ ማለት እዩ ሰብስክራይብ ሼር እና ኮሩ መበረታታዕኩም ኣይፈለየኒ ማለት እዩ ወዲ ያለሁ እዚ